میں روجھان مزاری دے وچ پندھ کریندا پیاں۔ سڑک دے ہک پاسے وݙے خالی میدان دے وچ کجھ جھونپڑیاں بݨیاں ݙٹھم۔ اے پکھی واس دے گھر ہن۔ میں انہیں دے نیڑے پڄ ڳیاں۔ پکھی واس انہیں لوکیں کوں آہدن جیڑھے لوک سارا سال سفر وچ رہ ویندن۔ کہیں ویلے کتھائیں تے ݙوجھے ویلے کتھائیں۔ انہیں دا گھر کوئے نی ہوندا۔ انہیں دی کوئی مخصوص جاہ کوئے نی ہوندی۔ جتھاں خالی میدان ݙیہدن، اتھائیں ڈیرے لا ݙیندن۔ عام لفظیں دے وچ پکھی واس خانہ بدوش ہوندن، لیکن ایں لفظ دی بنیاد پکھی یعنی پرندے دے نال ہے۔ جیویں پکھی اݙردا رہ ویندے، کہیں ویلے کتھائیں تے کہیں ویلے کتھائیں، ایہو حال پکھی واس دا ہوندے۔ پکھی ہر ویلھے کوں نواں ویلھا سمجھدے۔ او ہر ویلھے نویں دنیا آباد رکھدن۔ ہر نواں ݙینہہ نویں امید پیدا کرݨ دا سبب بݨدے۔ پکھی واس کݙاہیں نی تھکدا۔ جیڑھا تھک ویندے او پکھی واس نی ہوندا۔ بھانویں ہووے کیچ پنل دا، بھانویں تخت ہزارہ، نہ کوئی ماڑی ساݙے ناویں، نہ کوئی محل منارہ۔ اساں پڑ دی پاہ وے ڈھولݨ، اساں مٹی گارا۔ نہ وس پیرے، نہ ہتھ، نہ مرلی، نہ کوئی انت کنارہ۔ رستہ ساݙے سر دا سئیں، رستہ کیچ ہزارہ۔ اے کھیݙی ہے یار نصیبے دی، تیں رولڑا اساں رلڑا۔ تیݙے پیار دے وچ سنگ پندھ تھی، صاحب دے سامݨے تلڑا۔ کم نال عدم ہا عشق جیڑھا، اے راز وی آخر کھلڑا۔ اوئے توں تاں نوکر تھک پیا ہے، اساں شہر تیݙے تئیں جلڑا۔ اوئے تیݙا اصل گھر کتھوں، کتھوں دے اتھوں؟ اے کھیݙی ہے یار نصیبے دی، تیں رولڑا۔ اچھا، اچھا۔ اے کیا بݨیندے پئے؟ ٹوکری ہے استاد۔ چھوٹی؟ جی ہاں۔ ایندی تساں مارکیٹ کتنے دی وچیندو تقریباً؟ اے 250، 300 دی وچیندے۔ تے اے جیڑھی تیلی ہے، اے کتھوں گھندے ہو؟ اے دریا کنے کپ کے چھل کے بݨیندے۔ ٹائم تے کافی سارا لڳ ویندا۔ ٹائم بہت کافی لڳ۔ ولا محنت اتنا کریندو تے 200، 250 کیا چیز ہے؟ بس جی محنت جو کیا کر سکدے۔ صحیح۔ اچھا، ایندی کیا ہوندی ہے مارکیٹ دے وچ؟ مطلب، ایندی مارکیٹ دے وچ 1500، 1000۔ اچھا، اے جیڑھی تیلی ہے، اے وی دریا کنے پچھاں؟ اے دریا کنے کپ ہوندے۔ صحیح۔ ولا ایکوں بݨاوݨ دے اتے تیرا ٹائم کتنا لڳ ویندا؟ کم سے کم گھنٹہ لڳ ویندے ہک کھاری۔ اچھا، پہلے اے تیلی جیڑھی ہوندی ہے، ایندا کیا طریقہ کار کیا ہوندا ہے؟ مطلب، تیلی کپندو ولا کیا کریندو ہوندے؟ تیلی کپندے سے، ولا سکیندے سے، سکا تے ولا چھانگ سونگ ولا پسیندے سے، کم سے کم 8 ݙیہاڑے پسدی ہے۔ صحیح ہے۔ 8 ݙیہاڑے توں بعد ولا کڈھیندے سے، ولا کم سے کم کھارے پلیندے سے۔ صحیح، مطلب چنڳا بھلا ٹائم لڳ ویندا۔ ہاں، اے گھر بݨائی پیو نا۔ اے بارش وغیرہ تھیندی ہوسی ولا اے پاݨی دے تلے آندے کیا؟ بارش وغیرہ تھیندی ہے تو شاپر پاؤں تاں ٹھیک، نہ تاں ولا پاݨی۔ او تاں سارا پاݨی تلے۔ پاݨی ترندے۔ ولا مسائل تے تھیندے۔ سردیاں دے وچ ولا کیویں گزرے؟ سردیاں وچ ولا اللہ وارث ہے، گزارا کر ویندے سے، تو شاپر ماپر سٹیندے سے، کپڑے سپڑے سدھے سوہݨے کر تے ٻدھیندے سے۔ صحیح۔ سکون نال۔ چلو، ٹھیک ہے، مہربانی جی، بڑی مہربانی۔ ٹھیک۔